ጽባቐ ዘይልዩ ዓውዲ መቸም ክንደይና ከይህሉም ብፍላይ ኣብ ምንጽብራቕ ስነ ጥበባዊ ፍርያት ደጋዊ ጽባቐ ስነ ጥበባውያን እምነ ኩርናዕና ኾነ እዩ ዝመጽእ ዘሎም እዞም ሎሚ ዝፈርዩ ዘለዉ ስነ ጥበባዊ ፍርያት ኪኖ ተወዳደርቲ ምዃኖም በስተማቕርቲ ወይ ተዓዘብቲ ልዑል ተደላይነትን ተፈታውነትን ንምትራፍ ብዙሕ ጻዕርን ተገዳስነትን እዩ ዝሓልፎም ዘሎም ስነ ጥበባዊ ፍርያት ጽባቐ ስራሕትን ክህልዎ ግድነታዊ እዩ ብፍላይ ድማ ኣብ ቪድዮ ክሊፓት ኣብ ዝፈሪ ዘሎ ቪድዮ ክሊፓት ዝዋስኡ ስነ ጥበባውያን ምስ ግዜ እናበርከቱ ይኸዱ ብምህላዎም ማዕረቲ ብቁጥሩ ምብዝሖም ኣብ መንጎኦም ተወዳዳሪ ዝኾነ ፍርያት ንምፍራይ ኣብ ጻዕሪዮም ዝርከቡ ሓደ ኣፍራይ ክሊፕ ኣይናይ ስራሕ ይሕሸኒ ዝበለጸ ኣርታዒከ መን እዩ ዘሎም ሳዕሳዕትኸ ኣይኖት እንተኾኑ ይሕሹም ጽብቕቲ ተዋሳኢትከ ኣብያላም እናተባህለ እዩ ኮይኑ ዘሎም እዚ ድማ ንጽባቐቲ ክሊፕ እዩ ክቡራት ተኸታተልቲ መደብ ሲነማ ሰመረም ንሎሚ ኣብ ክሊፓት ሃገርና ዝዋስኣ ደቂ ኣንስትዮ ከመይ ጎልሓልዋም ብዝብል ኣርስቲ ገለ ክንብል ክሊፓት ሃገርና ብጣዕሚ ጽቡቕ ደረጃ ዘሎ ኮይኑ ስማዕና ኣንብባሎ መጽሎ መናሰይ ፈሪሎ ብኡ መጠን ከዓኒ ወላ ብዓይነት ከማን ጽቡቕ ኳሊቲ ዝኾነ ክሊፓት ንሪኢና ዝተውህቦኻ ምጓዓዝን ካብ ተውህቦ ወፂኻ ኣብቲ ዓውዲ ዋላ ሓንቲ ክስታይ ዘይብልካ ናብኡ ምስታፍ ብክስታይ ጥራሕ ብድልየት እሱ ፈላለየ እንዲሁ ደንቢርካ ጉዲልካ ግን ዓይነትነት ናይቲ ውፅኢት ናይቲ ስራሕ እንዲሁ ዝምዘን ምህላው ብዝሒ ምህላው ኣይፅላእን ካብ ብዝሒ ሲ ብዙሕ ብሉፅ ነገራት ክትረክብ ትኽእል ኢኻ ግን ብሓፈሻ ክርአ ከሎ ሰብ ከላልዮ ዘሎ ቀዳማይ ደረጃ ኣነ ምንታይ ዓውዲ ተሳቲፈ ኣብ ምንታይ ዓውዲ የድምዕ ድሌትን ተውህቦን ዘሎ ኣብ መንጎ ክልቲኡ ዘሎ ምትእስሳር ጥራሕ ብሃውሪ ገለ ሰብ ኣነ ከዓ ከም ዝኾን ዘይኮነ ሲ ኣብቲ ተድምዓሉ ዓውዲ ምትኳር መጀመርያ ናይ ባዕሉ እሱ እውን ናይ ባዕሉ ንቕሓት ይሓትት ኣብቲ ኣነ ዘድምዓሉ ሲ ክሳተፍ ኣለኒ ክብል ክኽእል ኣለኒ ዶክተር ስለ ዝደለኹ ጥራሕ ኣይኮነን ሳልሳይ ክፍሊ መፅያ ዶክተር ተዕሽሙ ክስታይ ክገብር ማለት ሲ ብሓፈሻ እንታይ ኣብለካ ኣብቲ ንስኻ ክስታይ ትገብረሉ ቴንሽንካ ክኸውን ኣሎ ነዚ ክትሓስብ ከዓ ናይ ተሓሳስባ ናይ ንቕሓትን ተራ ኣለዎ ግደ ኣለዎ ብላ ኣይ መጀመርታ ደርፊ ይርአየ ብዙሕ ኣይኮንኩን ግን ሓድሽ ደርፍታት ድወፀስ ይርአየ ቅልቕ ኢለ ዋላ እንተ ዘይፈለጥኩ ንዓይ ድስማዕኒ ወይ ኣነ ክገልፆ ዘለኒ ርእቶታት ግን ኣሎ እቲ በቲ ቅኑዕ ነገሩ ክንመፅእ እንድሕር ኮይና እቲ ሕጂ ዝወፅእ ዘሎ ደርፍታትና እቲ ዘመናውነት ዓቂቡ ሓደ ፍሉይነት ወይ ድማ ምዕባለን እናምፀ ይኸይድ ከም ዘሎ ይርአየካ እዩ ኣብ ኩሉ ማለት እዩ ኣብ ዳይሬክቲንግ ኣብ ትሕዝቶ ኣብቲ ዜማ بعبي خافتم تواصلت خوينهم ننطفو after clip ማለት እዩ እዚ ትጽቡቕ ጎኑ ናይ ተሕጂድ ስራሕ ደሉ ደርፍታት ወይ ድማ ክሊፓት እንገልጽን ከለና ደቂ ኣንስትዮ ኸ ኣካልና እዚኣ هو ሕጂ ክሊፓት ሃገርና ምስቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረና ከነወዳድሮ ንኽእል ካብ ግዜ ናብ ግዜ ግድን እዩ እናጸበቐ ለውጢ እናሃሎ እናተመሓየሸ ክኸይድ سوخ أنتايو عبز حج جزية بتي زلوا مسارحي بتي ود سبونا تحساسبو الناس فحي نافلت أي عبز خدلو زل جزية جد نيوتي لو تيرايتي كليبات كله عب قدم كريا خلنا حنسب تخيل كاميرا بوياتها جميرات ودت هدرفي زخورة نجار إفكتونا هنا برا حجيجن حسابات له فترة له بوتات مرز تكله إفكتات تدماميرو لومي كليب المسرح أشجاري يكونه ولا أبحد بوتامس سأل كأن حدا دمساوي حدا تواسعي أبو بزتفر على عمل خاخئك حدا بلوس كتجبره تخيل خمالتي سلزي بتقل الله خنزار كلنا كليب هاجرنا حج ولا غير خلنا مس ناي كارو أتون نات تودا دارنا خوني مسام أبصبق درجة أبدحنا الله خلنا بالخير قاليو خا زيد اللي هالكن جزين جنزب انت في وخبك طرح
ናይ ቦታ ምምራጽ ብቕዓት ዘለዎ ኮይኑ ትረኽቦ ንኣብነት ሓንቲ ክሊፕ ክትስእል ኣብ ክንዲ ፈጠራ ኣብ ክንዲ ምህዞ ትህባ ነታ ስራሕ ኣስመራ ንእሽተይ ክፋል ሲኢልካ ነታ ክሊፕ ባፃዕ ትኸይድ ተሰነይ ትኸይድ መሊስካ ዓሰብ ትኸይድ ሽዑኡ ፈጠራ ስለ ዘይሃብካዮ ቦታ ጥራሕ ምምራጽ ኬትካ ስለ ዘለኻ እዚ ታይ የዳኽመካ ኣሎ ማለት እዩ ገንዘብካ ጉልበትካ ብምሉእ የዳኽመካ ኣሎ ስለዚ ኣብ ክንዲ ብዛዕባ ፈጠራ ትሓስብ ብዛዕባ ቦታ تحسب الله مالتي سلزي أبزيتات قرب قدلتات الرأي كامبر بحفشة خطرية خلقات دحان له فتراتات يمسأل له فليز بلد ودا داري إنه خلي مسجور وابتها هجرات كاب كاروتي قاسب كل جزء زمار لومي ماس ميديا أب كله سلزله كابزي ناتمهاركا نافلتكا ناتمهاركا سلتخي عبد حمد الرجال مخلد الخليل جمريا سلتي الصغم أخبركم بزعبة كليباتنا از حجي أوان كم يارلو لكم وقت حطوني كم سنة بيني متن كم جازتني محتاجكم كم مسكنكم دلي سمي سمير جمالي زبال بزعبة كليب ويكاني موسيقى أو فيديو تنقص لي كنبل كلنا أبز حجي أوان حد خبتي أب عنكل سنة بب وياب صلات سنة بب كليب حدا كم توداداري نحن إزمت الظلم زخاني توداداري كبلو زخانة مخنات كابتي أقدم مدرسة زنبرة مسجزة نام عبلي خمس خيلو حجي أبز حجي أوان لو مزوجت كليب صباح كم زناي قحسم زوج الأوان يسخون ظلم حجي كينوتي تودادارنا تخاني بولو سنة تريلي زمالت كليب أبز حجي أوان بزحت سنة بنياتات زسات في زل عودي إذن ترايدنا حدا كوستيم ديزاينر يدوم يمصوه نسخة بزعبة ألباسات كم ديزاينر كينو يقرب كينوزي ميك اب بزعبة تصبق ناي قص حفشاوي ناي قنو خون خيل اب تصبق زتوكر كم ميك اب دمصل اوان كينو لو كينوزون ندرفي مسنيتا كينو زقرب تلهيت حدا كابتي ناي كليباتنا نصبق زفطريو እዚ ማለት ኣብ ክሊባትና ዝረአ ዘሎ ትልሂት ነትክ ደራፋይ ማዕረ ኮይኑ ከሰኒን ከሎ ኣብ ጽባቕ ናይ ሓደ ስራሕ ወሕሉል ኮይኑ ክቀርብ ሓጋዚ እዩ እዚ ማለት ሕጂ እንታዩ ኪሮግራፈር ነቲ ቅዱስ ዓስዒት ዘተግብር ኣካል መጽሎ ሕጂ እንታይ ንኽገልጽ ዝደሎ ኸ ቀደም ሓደ ደራፋይ بتفادي بوتا خينو يدرفوا مو بدحريو خاني نريو بوتا تطرايد سنمبر تلهيت بزح ينصبارق نيرو حجي زيركا كليباتنا ابز حجي اوان صبق نخلو كوستيم تساتفلو ميك اب تساتفلو تلهيت تساتفلو مدرخ بمخانو تصبقيو بزخ غلصدلي كاب غزي ناب غزي ها تي موكسي ناي قدم زنبره كليباتنا ونالو زمالت ناي ميدا حجي خنبلنا سوراو درفتات عن ميدا زفريو بزحات درفتات ابز حجي اوان كمو كس خوينم يغلغلنا زمالت نتي بعين بوليتيكا زدرف زنبره انقاحتي درفتات بملكع كليب كوينو كساب حجي اوان نري امينا ازي تقبلنتو نعززي زخي زلو تمنتاي ولا مزناي حجي كوادر اي خالد امبر كليبات ناس حجي تودادار خوينو نبلالنا قدمون صنيحيو كاب غزينا بغزي بفلاي دحر ناصنت انات تسرحلو خامصيلو ابز حجي وان كان هم كلنا نفلطو عبلالنتو لعلنا هونه يمصالو سنة أبواب فريات هاجرنا أمزجيبو زلوا معبالة زمسكانيوم إزلومي أبا كليبات نرؤية زلنا حبراو منقصاص كان موحر عمتاتاي نبران بفلاي تواسع تدك أنسيو أساتيفكا كليبات سحبتكم زخون مقبار أب هاجرنا ناي قرب عمتات تاريخو زلوهم أبز قداي دك أنسيو نام كمين تصوار علوا إلكا محتات أقداسيوم مغنياتو أب قلقلا ناي معرابايون كأدحكا أبناتنا من تبرا سلزر الأزلوم انتاينا نرئي بحفشة عبد الصراحة زي تندك أنستيو حدا مدقيقة مالو حانتو قال سيتي أب عسرت كليب كتريا خلها صباقي نايتي صراح بو منصري زودق مخنياتو بوز حد دك أنستيو ينزلوا دك أنستيو خا بمنتاي كتمرصن تخل
بقنجنا بجوبزنا بملكة بحبري حجي ننا تصبق يزلو أي حوال ترى صبقتي هتبغى تخينك تجاجل لخمالتي حجي حبري حدا ملكة له جوبزنا حدا ملكة له أقومة حدا ملكة له إزجن كله كابتي سنة مجبار زي وصل مسخون طرح عف سنة مجبار آتيو إذا لو حيت عز زمال أتقال أنت أمريكا كليبات كل جزء نا تفتو ينورو مالتي تحريكا عف كل خا بمعري زرق حلقة نابنت نيوتيوب يلقى راح تصرح تخينك أب يوتيوب راح مع كرة جيركا سلسة سألكا فرقي كر زي جبؤ كشفن زجبؤ أكلاتا نقل عكان تداوسيها نجزيو من البات كويس خير خون مس جزيجن عبزح مرخبو بزهانكا كوجز خير خون زي عين تسرح حسلزي كل جزء كتسرح كلها نتاقوال كتمرس أخلها نعا كبرى بزيت تنكف أنت دايركت خجبر كخلالو عزيو صيف نجار كخوني يبلون قلوع نجار كخوني يبلون نعا صباح نجو زسكفا كخوني يبلون صباح نجو زاس بزيا حصير كدان فرق وجنا استخفته فرق حفرتها زرق انت جير كات سلالها صباح نجو خا عبد حبرته سبون نعا صبوق سلي ايوه باني سلازي باتي حنساب وصيخا اب سكرين نختر رئيلكا تخفلو واقع طرح نتي طبب زغودلو سنه طبب كتسرح كم زي بلكا كخون يغبو يبلاني امنتاي درفي انتاي تجبر امنتاي درفي بخميت انصبار امنتاي درفي امونغو تعستو نيت درفقان السخان زلو مكراب كنت تخونالو خلا كراتنا تحسكا قال ابديتات تمركز مبزحت زم ارتيست برو زلو ناي تصبغلي تقديم تاشمي كونبر نفس تقلصو زلها 10 سنه دخلت خلها زي كومبليت تقبرني هانو تردي خلها اجي كابزي جميركا بودلتات አሉ እንዲ ብዙ ካባይ ጀሚርካ ነው ተሎ ስታይሉ ብዙ ሆነ ዓለማዊ ንፋስና ወabtaati ሆነ ራእይ ጽቦ ብዛዕባ ኣብ ናይ ደቅ ንስትዮ ክንከልና ሕጂ ኣብቲ ኣለባብሳ ክዳኒና ክንዛረብ ማለት እዩ ጽቦ ሓደ ትደርፎ እንታይ መልእኽቲ ዘሎ ወይቲ ፕሎት ዛንታ ተላዒሉ ዘሎ ኣብ ምንታይ ዘተኮር እዩ ንኣብነት ኣብ ክሊፓትናሲ ብዛዕባ ፖለቲካ ማሕበራዊ ፍቕራዊ ከምኡ ድማ ንዝተፈላለዩ ጽልዋታት ኣተኪሩ ብመልክዕ ዛንታ ቀሪቡ ደራፋይ የሰንዩ ሕጂ እንታይ እዩ ብመንፅር ኣለባብሳ እንተዳሪኢና ነቲ ዲዛይነራት ዘቕርቦ ዘሎ ኣልባሳት ጥበብ ዝንፀባረቐሉ እዩ ሕጂ ብሓፈሻ ክሊፕ ጥበብ እንዲ ኣብ ውሽጢኻ ዝተፈላለዩ ጥበባት ንሪኢሉ እዩ ኣብ ልባስ እንተዳ መፂና ወይ እዚ ልብሲ ክዳን ደቂ ኣንስትዮና እንታይ ዓይነት ውክል ኣለዋ ንኸቕርባ እቲ ዛንታ እዩ ዝመርሕን ንኣብነት ብዛዕባ ናይ ባህሊ ዝውክል ተራ ከምዚ ኣብዚ ቅድሚና ንሪኦ ዘለና ሽፎን ከምኡ ድማ ዙርያ ጥልፊ ምስ ቁኖ እንተዳ ኮይኑ ነቲ ባህልኻ ብልክዕ ይውክለልካ ናይ ባህሊ እንዳደረፈት ከላ እንተዳኣኒ ኣብዚ ናይ ኣካላታ ናይ ኣፍ ልባ ዘርኢ ክፉት በዚ ቆራፅ እንተዳ ደረ ኮይኑ ነቲ ዛንታ ደቕርብ ዘሎ ናይ ባህሊ ኣይውክሎን ደሎ ሕጂ ትፅባቕ ክሊፕ ኣብዚ ይሃስስ ማለት እዩ ሕጂ እንታይ ደርኤካ ደቂ ኣንስትዮና ዝበዝሕ ልክዕዩ ኣብ ገሊኡ ነዚ ናይ ጨዳድ በዚ ናይ ሰለፈን ዘርኢ እዚ ናይ ኣፍ ልበን ዘርኢ ሓደ እንታይ እዩ ጽባቐ ዳወላ ሃልዎ እምበር ብመንፅርቲ ተዓዛባይ ከዓ ክትሓስብ ክትክእል ኣለካ እዚ ማለት ተዓዛቢና መን እዩ ንእሽቲ ያሉ ካብ ዝናእሰ ክሳብ ዝዓበየ ኣቦ ኣደ ሓፍት ሓው ኩሎም ወላውን ተማሃራይ መንእሰይ ዝርእሉ ብምዃኑ እንታይ መልእኽቲ ኢኻ ትሓልፍ ዘለኻ ካልኣይካ ኩሉ ግዜ ኻ ንሕና እንታይ ክንብል ኣለና ብመንፅር ክሊፓትናሲ ባህልን ልምድታትን ክብርታትን ሕብረተሰብና ዓቂምና ክንከይድ ዘለና